گزارت ءَ برف گواری ءِ رد برجاہ، برف گواری ءِ سبب ءَ کوہاں اسپیتیں چادر مان پوشتگ۔ سارتی ءِ زور گیش، ترندیں سارتی ءِ سبب ءَ ہمک روچی زند اثرمند۔ گیس ءِ سپلائی اثرمند بوگ ءِ سبب ءَ مہلوک ءُ سوادی جنجالانی آماچ۔ مزن وزیر عمران خان ءِ سروکی ءَ سرکاری ربالکارانی دیوان، دیوان ءَ ملک ءِ معاشی ءُ اقتصادی جاورانی سرا گپ ءُ تران۔ شوکت ترین ءَ مزن وزیر عمران خان ءَ دیوان فنانس بل ءِ سرا بریفنگ داتگ۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ فنانس بل ءِ بابت ءَ اپوزیشن ءِ جعلی بیانیہ ءِ مقابلہ کنگ بہ بیت۔ فنانس بل ءِ بابت ءَ مہلوک ءِ تکانسری دور کنگ بہ باں۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءُ چیئرمین سینیٹ صادق سنجرانی ءِ نیام ءَ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ بلوچستان ءِ دیمروئی منصوبہانی بابت ءَ بنجاہی سرکار کمک ءِ بابت ءَ گپ ءُ تران۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ بلوچستان ءِ گواجن بلوچستان ءِ مہلوک ءِ سرا ہرچ کنگ ءِ سرا سرکار ءِ اولی ترجیح ایں۔ صوبہ ءِ دیمروئی ءَ بنجاہی سرکار ءِ مدد ءُ کمک باز ارزشت داریت۔ قومی اسمبلی ءِ ڈپٹی اسپیکر قاسم خان سوری ءَ گوشتگ کہ ریکوڈک ءِ مقدمہ ءِ مقابلہ ءَ بلوچستان ءِ سروزیر شریں وڑے ءَ پیش کنگ ءَ ایں۔ ما لوٹیں بلوچستان ءِ گواجن بلوچستان ءِ مہلوک ءِ سرا کارمرز بہ باں۔ بلوچستان سرکار ءِ گوشگ ایں کہ آ سرمایہ کاری کت نہ کن۔ ہزانگ ءِ بنجاہی وزیر شوکت ترین ءَ گوشتگ کہ پارلیمنٹ ءِ باسک ٹیکس دئیگ ءَ مہلوک ءِ واستہ مثال جوڑ بہ باں۔ ٹیکس کلچر ءِ دیمروئی دئیگ ءِ واستہ باید اے بندات چہ پارلیمنٹرین ءَ کنگ بہ بیت۔ چاگرد ءِ دیمروئی ٹیکس ارزشت باز ایں، داں وہدے کہ ٹیکس ریونیو یکجاہ کنگ نہ بیت، ملک دیمروئی نہ کن۔ بلوچستان ہائی کورٹ ءَ بولان میڈیکل کالج ءِ فائنل ایئر ءِ نودربرانی چکاس ءِ بابت ءَ کیس گوش دارگ بوتگ۔ بلوچستان ہائی کورٹ ءِ جسٹس حمید اللہ ءِ بینچ ءَ کیس گوش داشتگ۔ بلوچستان یونیورسٹی ءِ کنٹرولر گل کاکڑ آمید گس ءَ پیش، نودربرانی ڈل ءَ ہم آمید گس ءَ پیش بوتگ۔ گوشگ بوتگ کہ دو نودربرانی آوار جنگ ءِ سبب ءَ یونیورسٹی گوستگیں 3 ماہ ءَ بند ایں۔ کیس ءِ گوشدارگ داں 2 ہفتگ ءَ مہتل۔ جماعت اسلامی کراچی ءِ امیر حافظ نعیم الرحمان نوکیں بلدیاتی ایکٹ سندھ ہائی کورٹ ءَ چیلنج کتگ۔ درخواست ءَ گوشگ بوتگ کہ سندھ سرکار ءِ نیمگ ءَ 11 دسمبر 2021 ءَ پاس کنگ بوتگ۔ نوکیں بلدیاتی ایکٹ در آئینی ایں ءُ آئین ءِ آرٹیکل 140 اے ءِ خلاف ورزی ایں۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ، پاک چین بزنس فورم باز ارزشت داریت، پاکستان ءَ سرمایہ کاری ءِ گیش کنگ ءِ واستہ چین بزنس فورم ءِ فیڈ بیک المی ایں۔ جہد کنگ ءَ سرمایہ کاری ءِ دیم ءَ ودی بوتگیں اڑاند کم کنگ بہ باں۔ ما چین ءِ سرمایہ کار ہمک وڑیں آسراتی دئیگ ءَ تیار ایں۔ پاکستان سرمایہ کاری ءِ گیش کنگ ءِ واستہ وتی وس ءُ واک ءِ رد ءَ گامگیج زورگ ءَ ایں۔ ابید برآمدات ءِ گیش کنگ ءَ ملک دیمروئی نہ کنت۔ دری کارانی وزیر شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ کشمیر ءِ جیڑہ ءِ سرا پاکستان ءِ موقف تچک ایں۔ کشمیر ءِ جیڑہ ہمک میان استمانی فورم ءَ چست کنگ بیت۔ گوستگیں سال سفارتی حساب ءَ باز گہتر بوتگ۔ پاکستان افغانستان ءِ ایمنی ءِ منوگر انت۔ شنگکاری بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ ملک ءِ سیاسی ءُ معاشی محکمی آہانی، I am F ءَ گوں گپ ءُ تران سوبمند بوتگ، جنوری ءِ نیام ءَ اے بل پاس کنگ بیت، چریشی ءَ پد ڈالر ءِ نہاد ءُ وردنی چیزانی نہاد کم باں، لین ءِ نہاد ءَ ہم کمی کئے ءُ امپورٹڈ چیزانی نہاد ءَ میان استمانی نہادانی حساب ءَ کمی کئے۔ تہی کارانی بنجاہی وزیر شیخ رشید ءَ گوں پنجاب ءِ سروزیر عثمان بزدار ءَ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ سیاسی ءُ ایمنی جاورحال ءُ راولپنڈی ءِ دیمروئی کارانی پیشرفت ءِ بابت ءَ گپ ءُ تران بوتگ۔ پنجاب ءِ سروزیر عثمان بزدار ءَ گوشتگ کہ راولپنڈی ءِ برجاہیں منصوبہ زوت ءَ سرجم کنگ باں۔ راولپنڈی ءِ جیڑہانی گیش ءُ گیواری کنگ ءِ واستہ پنجاب ءِ سرکار دلگوشی دئیگ ءَ انت۔ سپریم کورٹ ءَ ملزم عارف گل ءِ حسب بیجاہ کنگ ءِ ہلاف ءَ کیس گوشدارگ۔ چیف جسٹس ءَ گوشتگ کہ اگاں ملزم عارف گل آمید گس ءَ پیش کنگ نہ بوت، گڑا مزن وزیر ءِ جند طلب کنگ بیت۔ آمید گس ءِ گور ءَ ڈیفنس اتھارٹی لوٹائینگ ءِ ہم واک ءُ اختیار است انت۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ تربت ءَ درقانونی شکار ءُ جنگلانی برگ ءِ نوٹس زرتگ۔ بلوچستان ءِ سروزیر ءَ سوشل میڈیا ءِ سرا شنگ بوتگیں ہالانی سرا چہ مکران ءِ کمشنر ءَ رپورٹ طلب کتگ۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ کڈنی داتگ کہ درقانونی شکار دارگ بہ بیت ءُ جنگلانی پہریزگ یقینی جوڑ کنگ بہ بیت۔ ملک ءَ اومیکرون گوں تیزی ترندی ءَ شنگ بوان ایں۔ اسلام آباد ءَ 34 مردماں اومیکرون ءِ تصدیق۔ اسلام آباد ءَ اومیکرون ءِ کیسانی کچ 110 ءَ سر۔ ہالانی ردا اومیکرون ءَ اثرمند بوتگیں مردماں ویکسینیشن نہ کنائینتگ۔ دومی نیمگا نوکیں ویریئنٹ اومیکرون ءِ گرودار کنگ ءِ ہاترا ویکسین بوسٹر بندات کنگ بوتگ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کرونا وائرس ءِ 708 نوکیں کیس رپورٹ۔ کرونا وائرس ءِ سبب ءَ دگہ دو کرونا ءِ نادراہ بیران۔ ملک ءَ کرونا وائرس ءِ سبب ءَ بیران بوتگیں مردمانی کچ 28943 ءَ سر بوتگ۔ چرے وبا ءَ تنیگت ءَ 12,97,235 مردم اثرمند بوتگ اَنت۔ پنجاب ءِ گورنر چوہدری سرور ءَ گوں سینیٹ ءِ چیئرمین صادق سنجرانی ءَ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ فلسطین ءُ کشمیریانی سرا ظلم ءُ زوراکی ایر جنگ بوتگ۔ دوئیں سروکاں بلوچستان ءِ بابت ءَ ہم گپ ءُ تران کتگ۔ پنجاب ءِ گورنر چوہدری سرور ءَ گوشتگ کہ پاکستان ءِ مھکمی ءُ وشحالی ءِ واستہ بلوچستان ءِ دیمروئی المی اِنت۔